حال دارن سازن خوبن تینجن مردم تاجیک برادر و خواهرای جان و جیگر چخله شما جان و جیگر ندونه ها و علیکم السلام دوستوما میگم دوستوما دشمنوما نه ای دشمنا شما بدگی تونم خوبای من دگوری بو به شما زیق میشودا بو همین کامنتاری های بزیب نباشه که زیق میشی می دروی میبینی یگون کسی یگون گپ بزیب نیستون نگی نیست زیق میشی میگی دکی جا باشن اینو چوهای روزنا نویسانده باشن که جا شده باشن ساز باشن گفته با تشویش میشن اما آدمای هر روز قرات میکنین کو با شما اگر قرات ننویسین من زیق میشم میگم که جا شدن چوار نمی نویسن ساز باشن سلامتشون خوب باشه گفته با زیق میشم آوازام اومده است مردم کو نویسونین آوازام اومده است و علیکم السلام بلال پلوتف و علیکم سلام و علیکم السلام آمین چی حال داره آواز است میگه آواز های آخه آواز های پستر که آوازای خودم هست های آجی برادر ها هست آواز ای گاب ندارم تو نه زنده باشه نه شمای باور که شمای که ما زیق نمیشیم کم کم حتی گاو میزنم زیقی میبرویم کدومتون که در پرامو افیر صحبت کردنین پخش مستقیم در آمدنین سیلکه افیر در چی پارت افتم در تلگرام کانال افتم در همونجا سیلکه موندگی دروین همونجا سیلکه را زنین دروین بیاین همونجا چق چق میکنیم یگان سوال داشته باشه یگان چیزای نفهمایی باشه آدم بسیارای مکده اون خیلی آدم خوب بسیارای نرمال نه الحمدلله سلام میشه سنتلو گشت مایده مایده شگر گفته کار بار کرای قفای زندگی چی حال دارین دیگه خوبین تینجین و علیکم السلام هیچی bayrak iki jor roy karay dafshan Mikhail te sozi salamati soza i bayrak euro ora çiva da roy karasi bayrak Yehudora و علیکم السلام واتساپ در سیلکرم میمونم دست استوری واتساپم سیلکرم موندگی اون درو اینا همجا رام است همجا رام گیریم بیاین اوزم سوزای مردم اوزم چسبیدگی نیست
ва алейкум ассалом. Ҳамин одам ҳастае онҷа чо карди телефон чиқади шуд? чирод кама о кам тарак вақтам кама иҷа чӣ гапай брат иҷа ҳама хуба вақт камтарай бародарҷон бовар кай қафои ҳамин кору борай қафои ҳоҷиё мегардем хизмат дига вақтам кама ҳақиқатитон дуром суҳбат кунаму чахчах кунаму ва алейкум ассалом. кадомет прямой эфир дуромада суҳбат карданен силкара дар шабакаи исмоил тоҷик мондагим дар инстаграм исмоил дар чи телеграм исмоил тоҷик дар силкаи прямой эфира мондагим дуроена ҳамуҷа биёин суҳбат мекунем чахчах мекунем. як коркӯ ҳамон 70 туғри шава сатта одам мебиёгӯ. ва алейкум ассалом. ман дар Макка бародар дар ҳамин Маккаам. ва алейкум ассалом. салому алейкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. бачаҷон исмоилҷон алло нигаҳбонат боша. илоҳи омин бачаҷон дар ҳаққи бачаҷони ман юсуфҷон дар ҷойҳои муқаддас дуоро фаромӯш накунем бачаҷон исмоилҷон. гап нест иншаалло давом мекунем бародар. апа исмоил хуба ҳастӣ бародар муборакат боша. раҳмат омин саломат бошӣ. хоб алейкум узбеки чор ака биё ҳамин гапи зиёдӣ чӣ дар кора абубандид провокатсия накунем бародар. ҳама мо бандаи аллоҳем. ҳамо одама худша гӯем миллата нон нагирем миллати ягон касада нарасем иззату шаъну шарафи ягон одамда нарасем. ҳамин чӣ хеле ки мо дар ватан мо дар динмон имонмон ватанмон модармон миллатмон азизай ва ёдам ҳамин хелай азизай охир наген ҳар гап нест иншаалло давом мекунем бародар. ҳама одама худша гӯем. ва алейкум ассалом. мешава соз раҳмат муҳаммад зиёев созум шугр имрони аҳмадзода салому алейкум. ва алейкум ассалом. ва алейкум ассалом. саломат бошед. дар ҳаққи мо дуо кунед қарзо халос шавем бо зиёрати хонаи аллоро иншаалло. алло ҳамаи қарздороро қарз озод гардонад. корошонда барортия муваффақиятия ва имоншонро зиёд кунад то ин ки қарзошонро расход кунанд виҷдоншонро аллои нозанин гӯем поку покиза нигоҳ дорад барое ки баъзе одам савол барои чӣ ҳаҷи умра аз узбекистон $750 аз шумо $1300. нигоҳ кӯ бародар ман ба иззати навси ягон ширкат намерасам. ҳамин ҳоҷиҳое ки дар ҳамин ҷаҳан ҳамон одамое ки $750 омадагианд аваёра як бор пурсем ку шароитошон чӣ хела обстановкада зинда ҳаҷ карисанд гостиницаҳошон чанд қад дурай ай ҳарам питанишон чӣ хелай ҳамаша пурсен як бор хутон пурсену
баъд ҳамон одамотона бо роҳӣ кинем биёян иҷоҳурам як бинан як аниқ кунан. Ба фарқша ба мефаҳмен барои чи ай. Якумш. Дуюмаш ки билет ай Узбекистон арзон ай. Чиптаи ҳавопаймо ай Узбекистон арзон ай. ӯ $750 қати меомадагиҳо питани надоранд. Бе питаниянд, бе хурду хӯроканд. Гостиницаҳошон дур ай. Фаҳмидӣ? Хай чанд таи дига бо минусҳо дорам. Ман намегӯям ки хуб намеша, бо ваё хафа мешавам. Минусу пилус бисёр ай дар байн. дар ҳаққи мову бародаром дуо кун, қарз камбағалон озод шавем, модарамонро ба ҳаҷ ҷарён кунем. Иншаалло алло ҳамаи беморро ҳамаи бародарое ки дар роҳи рост ҳастанд, меҳнат мекунанд ва мехоҳанд ба пули ҳалол меҳнати ҳалол зиндагишонро пеш баранд, алло дар касб коршон баракат я. Ва алайкум ассалом. кадом бародарое ки рӯи экран буромада суҳбат карданем, прямой эфир омада суҳбат карданем, силкаи эфира дар шабакаи Исмоили Тоҷик телеграм канала Исмоил Тоҷик мондагиам. Дуроен ҳамун телеграм канали Исмоили Тоҷик ҳамунҷа дар ҳаст силка медуроен мебинед суҳбат мекунем. ва алайкум ассалом. рухшона ҳасанзода раҳмати калон барои омин гуфтагӣ дуо карагӣ. Россия дар чӣ гап хабара ай? бачаҳои Россия ку нависонанд чӣ гап ай дар Россия? Мешава раҳмат состен салом исмосос. Ва алайкум ассалом. ва алайкум ассалом. Турди Ишматов саломат бу номерои WhatsApp дар кор ай ҳоҷӣ 400 00 95 25. Россия ҳама тенҷӣ бародар. худо тенҷ бошен. Дар ҳаққи ғарибои Новосибирск дуо кунем. Мардуми Новосибирск зинда бошед, гап нест. Иншаалло дуо мекунем. ва алайкум. Россия ҳама депортатсия. Хай намеша хезе биё як ҷои дига биёен охи бо. Бо як шаҳри дига равен, як ҷои дига равен, як кори дига кунен охи. Намеша монен хезем биёен. Бача худованд ризқдиҳанда як дар маҳкам шуд, бо чанд дари дига ҳуй меша. ҳоҷи вазъият каму дигидагиётон. худованд мушкилиёро осон кунаву мардуми тоҷики моро худованд дар касб корошон баракат яву. як бори дига такрор ку ҳоҷи 400 00 95 25. ки ҷо биёем ба охай ина давлатҳои Европа ҳастад. Корбод чанд ҷои дигаи Корея, Европа, Германия, Америка. додарҷон дар ҳаққи як ҷиянам дуо кун. дар отоқи ҷарроҳӣ аст. ҳозир дар Эронем. алло мушкилиётон осон кунад, беморро шифо тиёваи ҷиянаки шуморам алло як шифои оҷилу комил тия. Иншаалло дуо мекунем ва дуои хубтар дуои худтон ай бародаро худтон сидқан дуо кунен. намозотона дар болои ҷои намоз иншаалло шинен дуо кунен, алло худаш қабул мекунад. мардуми тоҷики мо дар Тоҷикистон Европа мера бесуморо файрод намекунанд. чӣ хел бесуморо файрод намекунанд? Омидин Салимов чӣ хел нафаҳмидам. ва алайкум ассалом. о шарт ай файродот кунанд? бача бояд ҳеҷ кара худтон хезен равен ҳаракат кунен, ковен ёвен. ҳеҷ ка файрод намекунад. агар гӯй ки ждат кунаму ягон кас файродум кунад ба амед нашав бародар. ҳеҷ ка файродот намекунад. оли аз замонае шудае ки ҳамин худот монди ҳама мемонӣ. фикр наки ягон кас рава дар Германия дар Европа кор гирад тура файрод мекунад, ту мери қатош кор мекунӣ. и пилтара ай гӯштон гирем бародаро. сумдор намер
اینجا آدم ها ریسک میکنن، میزنن تا بالا میزنن. برادر 50 سال 100 سال شد اما حرکت کنی. امی آدمی که حرکت داشته باشه انشالله در همه جا روز شمه و برکت شمه و برادر حرکت کنی یا نمیشه یا طرف دیگر را نیستونده. برادر برای قلیل گفزن در برنامه ها همسایه همون کم بغل به خدا بچه کتن ایوه گرفتستان التماس یگان برنامه کنه برادر. آخی برادر در باری قلینگ ما گفتیو گپا سقال نباشیم آخی چی گو زنیم برادر. و دختردار خودش عقل نکنه میلیون بار گو زنی بیفایده است. او آدمه که دختردار خودش فکر میکنه. بعد همین بچه ها هم قلینگ اگر کم باشه به قدر زن نمیرسن بسیارش. همین آدم همین سوال نوی سانده خودت خواهر داشته باشی خواهر تا قلینگ پس قطی شوهر میتی. مثال گفتستم سوال دادستم نرخ نوای بازار بی چانس من با همون دختردار اگر یگان چینه گیره یگان چینه برای خانه شوهرش با بیچاره را دروش طعنه میکنن 100 بار طعنه میکنن که تو دست خالی اومدی و تو یگان چینه آوردی. خیلی گپور هم هست. این مسئله در گپ بسیار اگر گوی در این مسئله ویدیو کنم که با یا ویدیو نمیشه 5-6 تا ویدیو میکنی دومی بدون دومی بدون ویدیو میکنی. بعد برادر به بالا دادگی نیست. کدام سال بودن نمیشه گو بار گفتم که قلین ارزان برکت داره انشالله برکت داره. آخیو گفتستم که اینجا سوال بسیار ای برادر در این مسئله گفتون 100% ای نرخ نوای بازار یک بار بینین. آخی بس شما گفت زنین 25,000 قطعه ها چی میگیری تو؟ هیچ گرفته نمیتونی. همین بازار یک بار 25,000 سومون قطعه گیر بر چی میخری؟ یا مبل بعد دیوان و پیوان و کزش 14-15,000 سومون ارزانش 11,000 سومون 11 که با او ارزان شبری گپشناو میشه. یا مبلکای ارزانه که اینی خیلی خیتویکا ورده گفته با در روی همون عروس میکشن. بیچاره دختردارم مجبوره که یا مبل 14-15,000 خره. یا صندوق خودش در همین بازار 800-900 سومون درنی او صندوق دا با صندوقای ارزانه کن است دیگه. او صندوقای قیمت تایکو هم خیلی ها درنی او صندوق پر کردن در کرای با مبل اچی پسوده و مسوده و چیزو چوره بردن در کرای بر او چیزاش حساب کنین. همه یک کانکولات را گیرین یا برختون زنین 25,000 دا شما میتونین همه چیزا را گرفته نمیتونین. من زنی به قلین گرفتم قضیه زدش میکنم گرفتم نمیخواد زندگی انده حکم دعا کن برادر جان عذابی دادم این مسخره شواردو گریخ الان مشکلی تا آسان کنه برادر به سواد بودن معلومه که طرز گپ زنید نادرست فرزانه ملی کو نیستونده به سواد بودنت معلومه که طرز گپ زنید نادرست. خیلی ما به سواد شما با سواد آخی فرزانه شما با سواد شما لالا شما دانا آت دانو چه سر مزد به
بله مقصد بینن همو بچه را چنی قوتش برادر های آیا شما اکا یک برنامه کنین التماس خواهش. آخه من چی برنامه کنم برادر؟ من اوساقال نیستم، من زنگیر نیستم. من چی برنامه کنم؟ در این مسئله هست تا اون وزارت کارهای گفتی او گپا کمیته زنها است، تا کمیته عقد نیکو است، ملاها هستند، دوملوهای مسجدو هستند. نو ویا گپ زنن آخه اهل علم است، قاریو هستند. من کیو؟ من یک بلاگری عادی، یک صغیره کوچک، یک بلاگری که سواد نداره. اینه گفتگو به سوادی یا آدمی به سواد کجا گام میزنم دای برو. آخه از رجان یک گله کرفه و کرفچه میبیاره، عموما همو چیز در کار نمیشه. در کار نمیشه میدونم. میگم اگر نبیاره کو با همو خشتامنش قیسنگلاش خوریو کلی نمیکنن، در جونش بزنن. ات کرپچه نآوردی، ات بولیش نآوردی، ات میبلی که نآوردی، خیلی آوردی. گفته هم خیلیش میکنن که همش نه بعضش همه خیلی اویلو بسیارن. خیلی اویلو هم بسیاره که او کلی خون جگر میکنن برای چیزای نوآوردگیش و چیزای بزه باوردگیش. من چیزی را با چشم دیدگی من را میگم. شما برادر این طرفی مسئله را میبینین، این طرفی مسئله را نمیبینین. ولی اگر اوای کورپا و کورپاچه نبیوره، صندوق نبیوره، میبل نبیوره، گویا که خیلی در کار نیست. تو قلینگ کم کنن 20,000 اگر قلینگ تر کنن و همون چیزا رو نبیورن تو دیوانه میکنی خدا. من 20,000 بردم میگی این تینه که 20,000 تو هیچی نمیشه در بازار. یا بر نرخ نوای بازار رو ببینین. یا متر کرپاچه وار چند پوله؟ یا دانه کرپاچه یا نبار کرپاچه خودش 1300 1500 سومون یک نبارش. بازار رو یا بر ببینین ده. نسونه 100% راست میگوی. من خودم کلین ما میگم. اینه ای برادر اپای خواره خودش کلین اینا قایل شد گناهشته. شما همین فقط قلینگ ارزان کنه میگه یا طرفی مسئله رو میبینی یا طرفی مسئله رو نمیبینین. فهمیدی؟ همین قپله که شما میبرین سخانی دختردار، همو دختردار همین قپل دیگه برو از خود میکنه. فهمیدی؟ گنده توی دختر توی قینچ دیگه. پرزیدنت به خاطر فایده مردم تنظیم کرد بعضی روسیاش دیوم سیم اوقات در خونه همسایه میمونه این کو. через форточка кавоб بیار، کباب پش ینگو بیار. ای خونی همسایه کباب میدرورانه через треза. ای ти додой تو значит ошои наҳор бисёр рафтагӣ. تو значит ошои наҳор бисёр рафтагӣ. میگه اشون یگام دخترت یا خواهرت قریب به شو شدگی چی خفه نشای بو اشون. نه حسن جان من الحمدلله دو تا جیان ما خودم شوهر دادگیم. دخترای اپام خیلی یاردم کردیم. اپام 11 مونه دخترای اپام شو دادیم. من میدونم نرخ نوای بازار. من دخترا را شو دادم. من یا برابر پول که همون داماد آورد یا تاش 15,000 سومان آوردگی قلین، یا تای دیگهش 30,000 سومان آوردگی، یا تای دیگهش 20,000 سومان آوردگی قلین. 15,000ش ده دو برابر قریب خودمون رسخود کردیم. 30,000ش دم همو خیل رسخود میکنی ای خودت. با 20,000ش دم همو خیل رسخود میکنی ای خودت. فهمیدی برادر؟ نه که ما یگان تشه نگفتیم قلینگ قبیار ما خودشان آورگیم. من دخترها مایدن ولی الحمدلله دخترچه ها مایدن. تو دوری وی کلان شدن کی میدونه چی گپ میشه. نه که برادر چیزی که هست هوای میگم من. آخه میگه حضرت جان میخی رفتن گیره قوم لوط زیاد شدن میگیره. انا برای همین این مسئله جانبه دیدن در کاره. فهمیدی؟ در برابر اونه که میگیم قلینگ پس کنین مادرها و پدرها رو هم فهموندن در کاره که فکری بچه ها تو نکنین. اما کیلن آمد یک کرپاچه میبیاره دو کرپاچه میبیاره خب کنین شما قلینگ کم برین اونه که طلب بسیار نکنین. آخی بعضش 2 سمپل میبره چنین 100 سمپل
میپرسه طلب میکنه. منم دلم میسوزه خود چیکار کنم. نه ما پاوری آش یا حاجی مسئول زیارت رفت که بودم به خبر بر رفتی پیتی. من آشای نهار بسیار میرم میبینم دا کوای پیش ینگورا چرس فورتکا میدرورن. کوای به مزای نکی. سلام علیکم و از اون بچه‌هام که کم کم گپ زن میگیرش در 50 بود تو میاریش نیمی لوش نیست اسم چی جواب میگه. اینم یا طرفی مسئله. این مسئله را میگم که این مسئله چند طرف داره. راستیگه بی مسئله چند طرف داره. این مسئله را همه طرفه گاو زدن در کار و برای این گاو زدن باید آمادگی دید. گفتی او گپا سواد کافی داشتن در کار، هم سواد دینی هم سواد دنیوی. با برآمده در این مسئله گاو زدن در کار. این مسئله را به یک طرف گاو زده نمیشه. این طرفش میگی او طرفش خفه میشه، او طرفش میگی این طرفش خفه میشه. لوچی نه این طرفش میگی نه او طرفش خپ میکنی میگردی. فهمیدی؟ رای حالا نمینه خپ کرده گشتن. ولی من خیزم داد وای کنم قلینگ ارزان کنه نه قلینگ خیلی کنه گفته داد وای کنم. او دختردار میگه که زار را تفلان کنم. میگه تو پاد میگه ای که جا میدونی این خیلی پرابلم ها با وایش با فکر خود چه میگه. باید دیگهش میخیزه میگه که تو دیوانه ای خیلی گاو زده سی. او مردک او قسال دخترش کلان کرای نگاه بین کرای برو را دای قپلی کم تیا این خیلی گپو میگن بو. فهمیدی؟ دای مسئله جورا گاو زنیم وای خوبای دهنی پوشیده صد تنگت لوچی دای برا گاو زدن در کار نیست. فهمیدی اشنو؟ در این مسئله باید اهل علم گاو زنن با سوادا. ما به سواد ما که جو ما دیگه عقل ما در این چیزا نرسه اخی. ما را گو هم فلان جا آشینه ها را رویم شینیم آش زنیم برویم بی. و علیکم السلام. میگه طرف خوجنده نیست قلین دومود قلین نه گپ خطا میتیه به قلین هم درست نیست اسلام اجازت نمیتیه این مسئله ده. سلام علیکم حاجی امین ارخی حج عمره از تاجیکستان حاضر چند سامونه 12000 12500 12300 سامان. هرچی 12500 سامان همه راست خودش در همون درونش داخل میشه. گاسنیسای نزدیکترین پیتانش جای خوش خورد و خوراکش همش دو وقت خوراک اکسکورسیا در مکه اکسکورسیا در مدینه همش همه خدمت رسانی ها در همین 12500 داخل میشه. کرامی همون پلای توفه میگرفتگی چیزاتون راست خدای ختان میکرگی. و علیکم السلام. ترکیش نو تاجیک یا تاجیک پرس. سلام علیکم اسماعیل. و علیکم السلام. مرده که در 29 30 در آمده باشه یا پلی قلینگ نداشته باشه و پلی قلینگ کار کرده نتونه و صدقی زن شوه. فهمیدی؟ دستی در آمده اینه که پلی قلینگ کار کرده نمیتونه و زن گیره که جا میخرونه میپشونشه. این چیزا رو فکر کنی. نخوا مردک 32 در آمده باشه یا پلی قلینگ کار کرده نتونه. قلینگ در قشلاق جا 25 30 هزار ایازی 30 هزار 35 هزار میخیره. ماکسیموم 40 هزار ماکسیموم 40 هزار سامانه. نه که در 40 هزار سامان در 32 در آمده باشه 40 هزار سامان کار کرده نتونه. و زن میگیره او زن رسخود داره او زن بیار میگه او زن در خراندن در کار پشوندن در کار زندگی ای عهده اینش نمیبرو ای عهده ویش چه میبرو. این چیزا رو هم فکر کنی. نیسونه. و علیکم السلام. دیلالارم ترسونو و هم بس کن. و علیکم السلام. شما
این طرفای مسئله را فکر کنین آخی. ولی که باز در حق بچه من در نزد خانه خدا دعا کنین. نامش عبدالبصیر کسل اوتیسم داره. الله از شما راضی باشه از ران رحمت. سلامت باشه انشاءالله دعا میکنیم. ای نه حاجی برادر 50 تا 60 هزار مردک بوری 50 60 هزار نیست. در این قشلاق ما 30 هزار 30 هزار قلینگه. این می نیداون این می روزک ما یک جیانا گفتی و گپا زن دادیم نزدیکی این می یا حالی چند شد یا چند پیش بود. انا خسر بچه من با این فوتیا کردن 40 هزار بردن 40 هزار و ایش 40 هزار برد اینش 30 هزار برد. فهمیدی 50 60 تا نبردن. اوزی توی داج اوزی توی خسر بچه من شدگی نیست به نزدیکی میشه 40 هزار بردگان. سلام یک چیز پرسم امی حج رفتن حتمیه چونکه 80% مردم ما احتیاجمنده چونکه خانواده ساز ندارن بسیارشون نه برادر عمره برای آدمانی توانمند درسته برای آدمایی که امکانیتی آمدن دارن سلامتی خوب دارن یکمش مثال شرایطشون سازای فرزنداش شرایط سازای زندگیش سازای انا باید آمدن ممکنه لیکن آدمایی که توانمند نیستن و قرض میکنن و میبیاین باید درست نمیشوند یا اینکه شرایط زندگیش بیزه بای وضعیتش بیزه بای نه که با میخزه حج میبیو درست نمیشه باید اول همه طرف شرایطو تا تنج کنی ببیوی فرزندو تا نگاه کنی وضعیتشون چه خیلی میگه قلین آخی رنگ دلار شده فقط بالا میده و پایونه شهری داره یعنی میگه فضول شد اینا جورا سیتا تکران در کنه یا چی واینرو رو گفتن در کار دایی برای ویدیو کنن قلین به مثل دلار شد بالا میره و دو پایونه یا چی پرسم همه الحمدلله خدا رو شکر آمین مقصد شرایطتون ساز باشه بیاین عمره کنین فرضی کنین حج فرضی برای آدمای بوی برای آدمایی که پول دارن امکانیت دارن وضعیتشون سازه برای هوایا درسته برادرو در یگام حالت درست نیست آدمی که قرض داره قرض کلان داره قرض داره یا با میخزه عمره میبیو یا میخزه فرضی میبیو برای ویا درست نمیشه میشوه بیاین برادر کوش که یک بار دیگه منم برم بیاین آخه برادر قلینگ 100 هزار کن ای نه یک سلیش کن زیادی بد کردی قلینگ زیادی بد گفتی برو این مسئله ها رکو این مسئله ها رو آخی به خیلی پرمای افیر گاو زده نمیشه این مسئله قلینگ مسئله زنگیری مسئله شوکتی دخترا کو این یه مسئله گلوبالیه فهمیدی این باید کو این خیلی علما باید اهل علم لو باید شینان این خشینان پرید کنن یا چی معین برورا فهمیدی و علیکم السلام ولی باوری دارم همین قانونی که با هم از زید میشن در میکار قلینگ یا نرخ دولتی برورانو گوان که این نرخ قانونیش هم از زید میشن و علیکم السلام رحمان رنگ همین تنظیم بروران این قانونی تنظیم بروران هیچ کاریوای نمیکنه قانون برومد میگه که این رسخود نکنین اکونوم کنین یا اوقات کنین یا چی کنین نکنین در خونه همسایه کباب میکنین با سر دیوالچه میگذارونین میبیورین پیش یانگو پیش قدوها نکیم دولت همون چیزا من کرگه چی بر یوه نمیکنین یا که اسلام هم همین چیزا اجازت نمیته همین رست خودی بهو داره چون میکنین همین چیزا اینا شما در سوال انشاءالله دعا میکنم میرزا دولت اینا کدامی توی میکنی تنظیم رعایت میکنی سوال شما دارم گارانتی میتیم یگان تو رعایت نمیکنین پلوبوم در خانه همسایه اوقات میدوزن یا که در خانه درنگی آشخانه درون دمیرن یا کاوا یا شوربو میدوزن برای پیش یانگو برای پیش قدوها گفته
авқоти алоҳида мекунен, любой тат ҳамин корро мекунен, ҷавоб метема мегапумда. гӯш намекунен, ҳеҷ ка гӯш намекунад, дурӯға нагӯ, мо риоя мекунем, ҳеҷи риоя намекунӣ, ҷавоб метемини митирам хона туй кун, мери дар хонаи ҳамсоятай аз сари деволчаат қати як ҷо қати мери як кавов мекунӣ, дадри оғултай, дадрини читай мекунӣ, мебиёри пеши оҳ мардуми кӯлоб ку, шумо да ман бо гап надорум. машаалло имронҷон беҳтарин, ина кори беҳтарин кара, рост ака намекунанд, ҷавоб мегӯ, мега 100%. Эҳе шери нар чо мекунӣ охӣ, ту дарак надори значиде, ман ҳамихе туёи кӯлоб рафтагим ки аймуҷ сарам бисёр бародари азиз, бо туёи шумо да ӯ хеле расход мекунанд, ӯ хеле меҳмондорӣ мекунанд, дар дига ҷо хеле нест бо. Ман ҳама ҷора гаштагим, шери на ҷавоб мегум гапумда. рост мегум, ба меган қалин қимата гапу чапора ҳамин кампиро мекунанд. Кампиро виноватан, айрӯи доллар гап мезанен, неки сағираҳошон дар ғарибӣ ранги хар кор мекунанд. Правильно, чо случилось? Бача нагир мера. Келин мебиё, сар меша. Хиярроқо тайёр. Настар пуламёта мегиран хоше. Рӯзи якум ба хайр, ай меҳмон, ай ҳеҷ гап нест. Ай рӯзи димум хе направлен мега мишенда мегиранша. Хамачинана яла. Рост мега тиё тарафи кӯлоб да аз ходиш зиёдай бо. Салом алейкум ҳоҷи, ман салом алейкум ҳоҷи, ман нонбои садови. Салом алейкум сози акай Анвар. Ман дигаро да кор надорум, неки ман худам шахсан қонунро риоя мекунам. Ҳа шери нар накарди, я туй равем, охи хонат меҳмонӣ равем, бинем ку чӣ хеле рост меги ё ки не. Бобош ҳамин худу дакиҷои ман дар Арабистонам. ин масъалаҳо да гап задан кори блогеро нест. Блогер наход дар масъалаи қалин гап занад. шумо мана мепурсен, охи ман нахо ман блогер хеза дар бораи қалин гап занад, дар бораи қалинга арзон кунен, ина арзон кунен. Охи ин масъала ба худаш мутахассис дорад. Бача муллоҳо бояд амри маъруф кунанд, дарс гузаранд. Кумитаи дин ҳастай, кумитаи танзим ҳастай, кумитаи кор бо занону кор бо ҷавонон ҳастай, ину ва ё бояд гап зананд. Шаҳром Титов кияи ҳарроми хе даҳани везеб дорад. Шаҳром ту пад девонаи чӣ хеле ақурата ин бадбахт. биё ман заблокиро откунем ин ҳаррома. ҳарром даҳанаш биқабне. кадом мошина? Салом ака. Акай. Ва алейкум ассалом. гуфтум ку мошина я видео кун, рӯй кун майли ку. Исмоил лабай. Не, шурбо хурдум. 400 00 95 25 номро. Индонезияда ака 1 миллион да туи қалин расход кардам. Ҳози ман инвалид хуштоманам омад, духтарша бурд хонааш бурад. Ин масъалада чӣ мегин? Оли амин Рамазон Холиқова гап занем, амин темара ям бардора. Ана ва як вай ба саводай. Вай саводи зур дорад, ай масъалаҳо соза. Ака қалин дар Арабистон чанд сум боша намедонам росте. Ака ки мега барои қалин? Нимиҷа барои қалин савол додан, ман гуфтам охи мо бояд гап назанем дар ин бора. Ман як блогери оддӣ, ман дар бораи қалин чӣ гап мезанам? Бози ман на духтари ба шудорум, на бачи ба зан. Мехезам як гап мегум, исш хафа, як гап мегум, усуш хафа. Кор кардистам, суми қалин ҷамъ нашуде. Ай соли 2023 мега омадам, то ҳозира дар Россия кор кардам. Значит пул ҷамъ накардаси бародар.
سوره آیت الکرسی را یک بار خوان راحت کنیم. چه برادر وایجا این قدر آدم ششتگی های من چه خانم من اینو بی ششتگی نه دیگه ملت ها ششتگی. ای بچه چه خیلی شدیم. این آواز مگریون کردم میگم میبل چانس ما میبل. اما برادر که میگی 40,000 چای نگاه کن میبل یا بر زن کانکولات را گیری سو کن نرخ میبل اینا با علیکم و سلام 20 روزه رفته میشه و سومش چند باشه 14 روزه 20 روزه باز زیاد میشه. نگاه کن میبل پلی تلویزور را جمع کن یا تلویزور دیگه میبل تلویزور پستافکش خودش 20,000 سومون میشه. اینی میقه خودش 20,000 سومون میشه. کورپا و کورپاچه انا صندوق انا پسوده یک محشر پسوده میگیرن و یا را حساب کن. خب سر و فرما را حساب که سر و فرمای عروس انا گفتی و گپو 40,000 دیگه با صاحبی توی خودش رسخود میکنه 40,000 دیگه دختردار خودش رسخود میکنه بعد توی ترا میگذارونن بعد میبیای در روی دیوانی ملایمک با یه انباش میکنی با میگه قلینگه کم کنی فهمیدی؟ سطحی کمه دختر ده اگر به شرط شرایط باشه بله اکاوش خونه در پیتر هول هم کار کرده سعی نمیدونم سلام به مکه مکرمه و علیکم السلام. که دستی 32 در آمده باشه 40,000 سومون جمع کرده نتونه برای قلنگ توی یا 30,000 سومون جمع کرده نتونه برای قلنگ توی وای پگه زندگیش چقدر پیش میبره. ای طرف مسکین آباد 40,000 ای 30,000 ای 30,000 مسکین آباد فیض آباد میگی 30,000 ای ای با چیزی گوان شما بردن میکنی نه خوش 60 تا گوت 60 تا گیری بری 30 تا میبریشه بس میگی. اکا اسماعیل همه افیرتون برای قلنگ باشه. اینجا یک سوال قلنگ شد جوره مسئله شد که این مسئله را گاو زدن گفتن من آخه میگم من گاو زدن نمیتونم در این باره میگن نه گاو زن تو گاو زن آخه من چی گاو زنم در این باره من زنگیر نباشم موزی
Aka ismingiz? Mirzo, tafsho tezakcha qat'iy savoli dodagi. Tu mana qavr makandani در efiri خیلی سوالا بتی. میگه خوجان دنیست قلیم فقط عروس $100 تمام همش دومود میکنه. ای دروغیگه، ای گپ دروغ گمی. اسماعیل جورا داشته میگفت دایم زمانی زایاوی قین میشه و راست گفت. تلفن بسیار شب انتظام میکنند. آواش کی کلاتلاش نظارتشون نکنند نکی امو راست میگم. زمان بزیب شد. ما بزیب شدیم زمان نه ما بزیب شدیم. آدما خانه را سوختن آدمان. خداوند برامون دوم پس به موقع مکرمه انشالله بیاین. اکا اسماعیل کدامش زورش نمیرسه زنی به او بگیره. چی گفتی؟ میرزا حدیه. این مسئله را سوال نتی. داو بورا سوال نتی دای فیرو. یا الله شکری نامد. مردی شوخین زنده باشین. رحمت سلامت باشین. مبل ای کاردون سازین خیلی اکونومشه. با او خشتومان قبول میکنه مبل ای کاردون ساخته گیره. او کلین قورش میکنه. دیل جیگرش میخره با بعضیاش 20 بلاگری ریخ نیستایتش. وی ناشگری سرد شوی. نه خب بلاگری ریخ گویی. مره. گپی دیگه نبود. بلوزداده علی امران علیف. نخواهم خیلی گپی بزیب گویی. گنده شیطان دمانندی نیسته فریدون سعیدов. فریدون سعیدов تو شیطان اکجا دگی؟ تو شیطان تی دگی؟ سوزی اکا سلامتی خوبان اکا یک سخت میگیری بو جونی 88 سبب شم میگفته نکه. ای وای رفیق شوخیش میکنم. ما کم کم هم خیلی شوخی میکنم ویرا. اکا اسماعیل دعا کنین زودتر روم حاج انشاءالله. ای همه جو خطره پرسیده سبب. سلام اکا اسماعیل نیسته و علیکم با سلام. اکا چی با که همین ازبک مسئله شو نمیبینی. آخی وای در دولت ازبکستان من در عربستان من یگم دولت نباشم یگم مقامات نباشم من خیلی مسئله وای میبینم. همین سوال پیش دادن خودت یه بار فکر کن. مسئله هوای من چه بینم. ما در دولت ازبکستان میری یک قانون شکنی میکنی قاور تا میکنن. مسئله وای باید قانونی بینن مقامات های ازبکستان خودش. ای دستی ما چی میبیو. فهمو منم در همه فکر بودم. دوستیتون اله آباد باشد. آمین آمین آمین. بله درست کم. علی امران علیف ناشگری داخل بلاگ ریخ میگی من خودت ریخ نباشی راو کنی گاوزن. تو هم تاجیکی شهروند تاجیکستانی راو گاوزن. ای ناشگری
Wa alaikum assalam. Adresiniz da O'zbekiston da Tashkent. Adresiniz da O'zbekiston da Tashkent da WhatsApp man navis adresosha WhatsAppsha номерои телефонша ҳамаша роид мекунам. Мебинем кани ай даст чӣ мебиё. Навис да WhatsApp ман ҳама данёша роид мекунам. Ай даст чӣ мебиё? Ҳичи намебиё ай дасти. Давлати O'zbekiston медирои меқапанд мебаранд govsudud мекунанд. Я не знаю русского языка. Я русский язык не знаю. Таджикский разговариваю. Если хочешь научить таджикский язык и заходим на мой прямой эфир. Если не хочешь, вот, пожалуйста, черный светофор. Таги коса, ними коса. Ох, ты бандит. Ты доной. Таги коса да ним коса. Кружка. Гуфтум чизи аст. Ку ана мига. О. Ака Исмоил бахар бикс. Эҳтиёт нехтон. Кадом то ҳам вақта пули қалин ҷамъ када натонис метони дига зан нагирен. Ҳози хонаи одел надорӣ мегам. Ма ранги ҷура. қатитон чақчақ. Ма занам. Зинда бошед. Ман ҳамура айбайн барум чӣ? Хай фикри модар так, фикри падар так, зан дошта бошӣ, фикри зан так, фикри кӯдако так, фикри ҳаёти ҷавон так. фаҳмидӣ? Ҳеҷ катара раҳмат намегӯяд. Даву дунё набарот барои кору ҷавоб метӣ, барои одамкушӣ. Ман ҳамура айбайн барам. Айбайн бурдан осон нест. Эҳтиёт ки додарҷон ки айбайн набаранад. фаҳмидӣ бародар? Эҳтиёт ки айбайн набаранад. Ман ҳамура худут хит карде. Фаридун Саидов чира хит кардам бародар? Дашноми тикарагира? Братан таджикский не надо арабский учить. Да, иногда надо языкам научить, а то если не знаешь языкам, плохо для себя. Ты не можешь зарабатывать деньги. Если хочешь бабло зарабатывать, надо научить языкам. Поэтому, братан, я тебя советую научи языкам. Если у тебя есть время, научи английский язык, научи арабский язык, научи русский язык, научи все языкам научи. Китайский язык научи. Братан, таджикский не надо арабский учить. Худут хит караги ранги шайтони нависонага. Не ман хит караги нестам, охи ту хит кардаи. Ҳамура саволо додестам ки ту шайтона ки ҷо дидаги Фаридун? Меги ранги шайтони мана. Ту шайтона дидаги ягон бор? Салом алейкум акаҷон. Ва алейкум ассалом. Ҳамин русиро барои кор чӣ хел осон ёд мегирам. Мери кор мекунӣ ёд мегирӣ. Русия ҳама забони тез ёд мегирифтага. Ман метонам иншаалло ба хотири модарҳои теҷа иншаалло ҳоли ман саломтон метам. Пускай раҳмат наган за то кори кадаги ман мекунам иншаалло. Маладес. Шуморо маладес мегӯем. Рав кун корта. Ай дастат мебиё рав кун. Рав куну нагӯ. Одами мекараги хапуда мера корша мекунад. Оз даиҷа меги и уже зарари хитай. Ака Исмоил шайтон чӣ хеле боша намедонам. Охи Фаридуна пурсен. Фаридун гуфтест ай ранги шайтони манам. Шайтон ай киҷо дида боша? Ман русиро бачаҳо дарав ёд мегиранд забони осон. Бале. Кулиян эмбасе, чё ты напишешь здесь? Я таджик. Наген шайтон одама. Ты кто хамяк нависта? Сезен аксу мера звезда турецкий эстрадный. Не, я не турецкий эстрадный звезда, я звезда таджикский эстрада. Таджикский эстрада знаешь, да? Таджикский эстрада. Спой нависам.
برای دشمن کردنم بخشش نیست. نه اما صدای برادر من عربی را فارسی را خوندگیم ماشاءالله بهترین. Знаем, там все. Я же не... фону видеос. Не надо оскорблять нацию. Так ты умеешь русский читать? Да, чуть-чуть умею читать. Я вообще-то знаю русского языка. Я был в Россию. Где-то там плюс-минус 15 лет там работал. Знаю русский язык. Могу научить, могу читать. Могу разговаривать иногда. Есть, но у меня акцент очень плохо, но я знаю. Проблема но. Так ты умеешь русский читать? Да, Татьяна, я еще умею разговаривать по русскому языку. Да, чуть-чуть разговариваю. Ика хама хар мегем бахшна пурсидам мурен чи мегем. Наз бошам спой. Ходжи гап надоре зинда бош. Салом алейкум брат, ва алейкум ассалом. Интернет? Куҷо интернет? Оли мерем без прямой эфира буд кинем ба мерем. Чӣ мегам? Да. Уже тамом ҳал шуд. Машаалло беҳтарин. Tam da sana gittim karate. Geçen gün Асоди? Bak sonra kadın başladım. geçen gün Umre'ye götürdüm bana güzel para verdi. Всё чётко, да, брат? Всё وبيقول لك كله كويس. яхши, да, ҳама? كله good. Яхши? Чӣ меша? كويس. كويس. تمام انت اليوم كل الطريقات. ايوه. Тариха, списка, всё отправлю. مثلا تاريخ مثلا 5 اول جروب فروع 8 Неки гавзан гуки, мана ниго. Гавзан гуки нашод пастел белё алиш кардан шо се рӯз па. محمد عليش. 3 да, 3. Се рӯз. كل 3 ايام. Ава? تمام. خانوم زورتکی ҳоҷиё роҳат кунад. انا شايف هذا كل 3 ايام. تمام. се рӯз пас алиш мо. Тамом. خلاص. شكرا. عفوا. بو. دست. رقمي معك ها؟ ايوه. سجلته؟ ايوه. تمام. انت هنا. طبعا سعادتكم ان شاء الله بعد العشاء. تمام. акай исмоил бароси гап мезанем ҳамин. ايه همینجور لسه اینجوریستیم کاکا. туро урусо дуо дода гарашода. эма русиро соз гап мезанам бародаро шӯхӣ мекунам ак. ман аксент хати гав задам барои хандаи шумо да баро. акай исмоил шер нахонди баро. надорум шер охи. как дела кат что да всё нормально аст. азон эфир кинем. Все, я выхожу за тебя замуж. Да, ты чё? Татьяна, тормози, Татьяна, тормози. Куда газуешь, Акай Исмаил по-русски гап мезанем. Татьяна, так сразу не надо говорить здесь. У меня есть WhatsApp, если что, там напиши. Мухаммад. Там. Не газуй. Ина бародаро. Як гасинсаи нав гирифтем барои ҳоҷиё. Шароитош зурай, тинҷай шароитош инаози. Ҳамина договориться-кунӣ омадем. Нигоҳ кун. Ҳамина нав договориться-кунӣ омадем, оли дар ҷои зал ажида нишистагием. барои ҳоҷиёи тоҷик як гасинсаи нав гирифтем бо. Наздикак. сами главни авқотҳои тоҷикӣ, авқотҳои узбекӣ айда иҷа. Фаҳмиди авқотҳои ош, шӯрбо, казанкабоб, манту, мастова, ҳамин авқотҳоа. Не газуй. Муҳаммадҷон ада тармазӣ,
беномусӣ барои ҳамон ранги шайтонӣ. Фаридун Саидов, ман алҳамдулилло бародарҷон, номусум хуб ай дар ҷошай бародарҷон. Барои чӣ гуфтеси ин гапа Фаридун? Охи Фаридунҷон, ман чӣ беномусӣ кардам? Дар ки ҷо диди хатогиёна? Ягон ошибка карда бошум, гап зан, ислоҳш кунем. Охи ту бародари мусалмони мани, барои чӣ намегӣ Исмоилҷон фалон ҷода хато кардаги, ҳамин хатогитаву ислоҳ ку гуфта? Барои чӣ намегем? Афандии асри 21 насонда. Ман шуморо шӯхӣ мекунам бародаро, ман дар ҳаёт ганда серьёзно мардак бурем. Шумо баъзеётон мана ай пеш бинен ку талхатон мекафа. Ман эфирда кам-кам шӯхӣ мекунам, хеле шитоби настроениёи шумо соз шавад. Тавба карда Худо, чё женишься на мне? Татьяна, я чё сказал? Не надо здесь написать такие слова, такие газовать, не надо делать. Вот напиши на Мирзо Давлатов, который есть здесь. Он хочет вторую жену. Поэтому напиши лучше ему. Ака шухирам нафама. Мардами. إذا عندك قوة نسائي أنا أوديك بالفندق الشوال ده چه میگه محمد؟ عند الشيشة ده فندق اسمه ايه؟ رومانسي. رومانسي؟ ده مش في المحبس؟ لا هذا بالشيشة بداوود. نه دور هم. هاني ده بعيد. هذا بس سيرفيس يعني بباص. بباص. ايوه شكرا. ياخذ ما يمشوا مشوا. تمام. هذا برمضان يعني. تمام في الليل ان شاء الله انا اكلم ابويا ويتكلم معه. رمضان ده کجا بوده؟ رمضان ده میگه جو هستن میگه جو میگه گسنسه شاید دکتره. کجا ده؟ ماشي داوود کنه. کجا ده بین داوودش؟ بین داوود کنه می. اینی بولو؟ سری پاورود بولو؟ جو میگه اتوبوس کتنه گیره نه وای نمیشه بس. يعني خلص البين دولة شوية. گاس سه اوزبکو هستن. خب وای میگه نمیشه وجود. يعني برمضان تعرف غالي. رمضان ده میگه وجود. محبس؟ لا يعني 6500 7000 8000. روز ساکا شوخی میکنی همیشه به غریبا رو بس گپ میگم. يعني لازم. ما دیدم در پشتی یک چورتی نوشته. و نوشیگری سر شد الکسی ایوانوف چورتش چیه برادر؟ بالشيشة 4500. هیچ هم تو صحبت داریم برادر جان. بالشيشة. محبس هذا الفندق 6500. چی میگه؟ تمام. اتكلم معه ان شاء الله. چی میگه؟ او گسنسی بولار میگه جدا میگه گسنسه شوه چه. احوزی؟ هی برای برم. یه تو وقت ان شاء الله میکنیم میگم تو می. خليني اقول لك راح مخي وقتی از اون های نوشتن. نه این تلویزر موندگه. آقا 1535 شده. برین من مالی برادرو پناهتون بخدم رو میخوای با صحبت میکنیم. چی گفته؟